من أهم الفنون الجميلة معاصرة كانت أم كلاسيكية، فن النقش على الحجر أو الخشب، وهيدا الفن تطور وفرض حاله مع مرور الحضارات. جاكستا بيس هدف النحت على الخشب الطبيعي بطريقة ثلاثي الأبعاد أو 3D لتعطي نسخة شبه حية عن الأشكال وتعابير الناس لتبقى ذكرى حلوة ببيوتهم. مرحبا أرغفان، كيفك؟ Hello, hi. I'm good. How about you? منيحة الحمد لله. أرغفان، خبرينا أكثر عن حالك وإليك قد ايه موجودة بالإمارات. Sure. My name is Arghavan and I'm from Iran. I've been raised in here for about 20 years now and since I was 5 years old. And I've graduated from AUS and a bachelor's of interior design. And the whole idea of Juxtapiece just derived from having to do a senior project in an interior design class. And that's where we got a call from a center asking us to come and present our idea and actually turn it into a business model. وشو كانت الفكرة الأساسية وراء تأسيس Juxtapiece؟ The idea behind Juxtapiece actually derived with the purpose of providing people a budget-effective way of customization and bringing it to them in a very cost-effective way. أرغفان، الخشب هو المادة الوحيدة اللي بتستعملوها أم في مواد غير؟ The wood is actually the primary material we use. It's a signature, we call it. However, we do have a kind of a mix and match that we collage into our products where if the client prefers, we are open to that. عملكم فينا نصنفه ضمن الأعمال اليدوية؟ Yes, our products are actually very well known for the spirit of handcrafting that we maintain in different categories that we produce. And just because we want to bring back to the market the spirit of handcrafting that has been lost and it's more like now. It's all machinery based, so we're trying to revive it back into the market. بجاكستابيس كمان بتصنعوا الجوائز أم التروفيز، هل إلها طريقة تحضير مختلفة؟ It's slightly different, yes, I would say, because the way we produce it is not entirely handmade, since it goes into the production, manufacturing, and that itself we subcontract with other contractors and so on. But the whole main purpose of it is using wood as a signature material and still maintaining the spirit of handcraft. Thank you. That's Haneen. Hi, Haneen. مرحبا، كيف حالك؟ الحمد لله، أنت تشرفنا. الحمد لله، تسلمي. So this is a project we're working on now. We have it submitted. We need to submit like within a few days now. And basically, the product is inspired by the concept of شراع, which is the boat itself. وبالنسبة لأنواع الخشب كمان بتتناقشوا فيها مع الزبون أي نوع هو بده، أو أنتوا بتفضلوا إنه يكون الغامق أم الأفتح؟ Yes, in the design proposal we tell them there are different options. For example, the walnut wood, which is a darker one, it's more expensive because it's more of a luxury type of wood, we call it. However, for this one, what we did is that we surrounded it with walnut, but the center part is oak wood, which is less in price. وانت وحنين بتصنعوا التصميم أم أوقات الكلاينت هو كمان بيطلب منكم تصميم هو حابه؟ The way it works is that Haneen and I, we design together and we send across the design ideas or the options to the client and according to their taste, they choose which one they like and we work on production together. Hello. This is the final product of what Haneen is in the making of it and basically since it's a VVIP trophy, they get to engrave the person they are gifting to, their name itself, on this trophy. They also get to put their invitation letter inside this bottle as a message and they will take it out, interact with the product and put it back in place. كثير حلوة الفكرة. Thank you. خلينا نحكي هلا عن اكثر التحديات اللي واجهتكم انتوا عم تاسسوا شركتكم. The challenges for an entrepreneur or for a startup is countless. It's just a lot of it that we faced. And the main one is that there's a lot of competition out there. There are a lot of people, bigger companies who are doing similar kind of businesses who focus on customized artwork. Of course, we have our differences into the market, but having to compete with those was one of the challenges we faced, especially that bigger entities would be a little bit reluctant to trust us and to give us projects because we are a startup. In the future, we have a lot of plans. We are working on actually integrating modernized technology into our product lines because, again, as you know, we move into the future and everything is so technology-based and modernized. So we want to kind of keep our artwork even more interactive and more interested for people to, you know, engage with. أكيد. وليش اخترتوا دبي مش بلد تاني لحتى تبلشوا منه فكرتكم؟ That's a good question, actually, because Dubai itself, the environment that artists or creators get is very encouraging.
There's, I mean, a diversity of people that travel to Dubai, and the amount of attention we get as an artist and the trust they give us, the environment, the ecosystem they built for artists is incredible for us. And that's why I think this market is perfect for us to master and then move to bigger markets. أرجوان شو بتنصح الأشخاص اللي من عمرك وعندهم أفكار مثل ما أنت والكوفاوندر تبعك كان عندكم فكرة وبلشتوا فيها بس هن يمكن بعدهم ما تحمسوا لحتى يبدوا فكرتهم شو بتقولي لهم؟ I think just take the risk. You are not going to always success in your story. There's always failures, but always take that failure as a success. Never get demotivated or discouraged of, you know, all of the challenges you face. كيف تقدر توصفي نجاحك اليوم؟ I think one of the primary success for Juxtapeez and us as a company was really the hard-working attitude we put into it. To not be discouraged, to always follow your passion. If you're passionate about an idea, just go for it. But of course, you need to be prepared with a business background. أرجوان أكيد قطعته بكتير مراحل صعبة وأكيد قطعته بمراحل حلوة مومنت ما بتقدروا تنسوها فشو أكتر قصص النجاح اللي أثرت فيكم؟ We do actually have a great story to tell, as every startup does. One of the most successful moments, we call it in our company, was when we actually produced our first prototype, where we started the company, we were having a VP, and we were so honored and privileged to gift it to His Highness Sheikh Sultan Mohammed Al-Qasimi, and that was the biggest achievement for Juxtapeez, as he bought it for us and he loved it. كيف بيقدروا يتواصلوا معكم الأشخاص؟ As of now, we actually have a landing page that is already launched. They just have to go to www.juxtapeez.com. There itself, we have our contact details in which they can contact us and take the orders from there itself. شكرا لوقتك أرجوان و good luck. Thank you. You too. قديش حلو نزين حياتنا بجمال الطبيعة ونحول مادة صامتة لتحفة فنية طبيعية. Juxtapeez شركة بتحاول تشارك بصناعة الفن الحديث من خلال استعمال الخشب الطبيعي لإنجاز كافية التحف الفنية. تحتوي شبكات التواصل الاجتماعي على أسماء وشخصيات تعد مؤثرة على رأي رواد هالمواقع وبيتجاوبوا معهم وبيتابعوا أخبارهم. influencers.ae بتساعد الأشخاص المؤثرة أو الانفلونسرز بمجتمعنا لتأمين أفكار جديدة ومفيدة لنشرها على صفحاتنا الخاصة. صار لي 6 سنين بالإمارات وأنا كندي جنسية سوري الأصل ضليت 22 سنة بكندا هونيك تخرجت وعملت جامعتي وكل شيء وبعدين أجيت أسست شركة infamous.ae وinfluencers.ae بدبي شو كانت الفكرة الأساسية وراء تأسيس الشركة influencers.ae؟ كنا عم نعمل دعاية لزبون من زبايننا بقى قررنا نعمل له نوع من السباق بين قناة من القنوات الاجتماعية نعمل دعاية عن طريقه مباشر وناخذ influencer ونعمل دعاية عن طريقه لاحظنا انه القناة الاجتماعية اخذتها 18 ساعة لتلحق يعني نعمل بأول ساعة بالانفلونسر، هيدا الشيء خلانا نقول طيب إذا كان عندنا انفلونسر واحد وهيك صار بقى كيف إذا جبناهم كلياتهم تحت موقع واحد وقلنا انه نعمل كامبينز أكبر بكثير بقى صار عندنا قوة ترويجية اللي هي ممكن تعمل something to go viral يلي هو هدف كل ماركتير بالمنطقة. لكن حمزة كيف بيشتغل الويب سايت influencers.ae؟ خبرني أكثر. الويب سايت طبعا بيكون الشركات او البراندز او الشركات الاعلانيه بيكون عندهم حساب بيفوتوا على الاكونت تبعهم وبيختاروا اول شيء اذا حابين يعملوا كرييت للكونتنت تبعهم الانفلونسر تو كرييت الكونتنت او يعملوا ريبوست لاعلان هو اوريدي موجود مصور
او ممكن انه يكون انه يحضروا بس ايفنت. اوكي. فاحنا خلينا نشوف كيف اذا بده يعملوا كرييت للكونتنت. اوكي. طبعا هون بيختاروا اول شيء اذا كان الانفلونسر حابين يكون ميل او فيميل حسب البرودكت. حنخليه هلا. بالنسبه للعمر اذا في عمر معين they're targeting مثلا age of group. خلينا نقول مثلا من 20 ل 35. يعني اوقات ما بيكون بهمهم قد ايه عدد الفولورز، اوقات بيكون بهمهم حسب الكامبين. مرات الكامبين بتتطلب انه يكون ماس سو لازم يختاروا انه عدد كبير. فخلينا نشوف كيف بيكون لما بيكون بيختاروا عدد كبير. مثل ما انتم شايفين كلهم فوق ال 1 مليون بالضبط، وكلهم اسماء يعني معروفه ومشاهير. اوكي خلينا نشوف كيف المايكروز، لانه هو بفيد كثير للناس اللي بدهم مايكرو الصغار اللي تحت ال 100 الف فولورز. هذا المايكرو. خلينا نشوف هون مثلا influencers category. اذا البرودكت هو بيوتي او هو رياضه 100%. خلينا نشوف مثلا ممكن يبدهم يختاروا فاشينيستا، بيوتي اكسبرت. سو الانفلونسر كونتري، وين الانفلونسر عايش. طبعا هذا بياثر على حسب وين الكامبين، صح؟ باي بلد ممكن يختاروا. طبعا احنا مركزين على الميدل ايست وتحديدا الخليج اكثر. في كمان حتى تو سبيسيفاي الانفلونسرز حسب الجنسيه تبعه. طبعا احنا بالبيس تبعنا انستغرام، ممكن اذا حابين انه الانفلونسر يكون عنده سناب شات او فيسبوك او تويتر او يوتيوب انه بيختاروا انه لازم يكون عنده هال اوبشن زياده. اوبشن زياده بالضبط. طبعا هون ببين عندك النمبر اوف فولورز، وهون الريت او السعر للون بوست. هذا الافريج ريت. طبعا هدول الريتس هن الانفلونسرز بيحطوهم. اوكي يعني يمكن يكون في عدد عنده عدد فولورز اقل من غيره، بس الريت اكثر بالضبط للبوست. هذا ما له علاقه بالعدد. طبعا في بالمنطق يعني قديش ممكن يكون، بس طبعا احنا بناخذ الريت كاردز من الانفلونسرز، لانه مثل ما بنشوف هون هي عندها 28000 بس الريت 6000، وحده ثانيه عندها 32000 بس الريت 4000. 100%. اوكي لكن من بعدها بيصير عندهم فلتريشن، بتروحي لكومبير ناو بتشوفي تفاصيل اكثر. هون طبعا بيعطيكي الديموغرافي، يعني شو الجنس تبع الفولورز. بعد ما اخترتي انت مثلا بدك انت بس فيميل، خلينا نقول اوكي، وبهمك طبعا الفولورز يكونوا فيميل. عندك هون مثلا دانا عندها 78% فيميل، سو طبعا اكيد هذا بيناسبك كثير. شو اكثر كرايتيريا لازم نطلع عليها لحتى نختار؟ اكثر كرايتيريا هي الانجيجمنت ريت، هي معدل التفاعل مع الفولورز. حابه تشوفي مثلا خلينا نقول دانا حسيت انها اي اقرب شيء للكرايتيريا تبع الكامبين تبعها، سو بتشوفي دانا البروفايل تبعها كيف. أوكي. لما تشوفي هون في الشارت تبع الفولورز، مثلا هي من سنتين قديش كان عندها فولورز وكيف تطوروا وزادوا الفولورز عندها. طبعا لما بتشوفي جراف عم بيطلع بهالطريقه هذا بكون اورجانيك اورجانيك شوي شوي عم تعلى، يعني عم تكتسبون بمهارتها بالضبط. مرات بتشوفي رايز مره واحده مثلا بيوم واحد، هون بتخاف منه بنبعد شوي عنه شوي بالضبط. او اذا دروب كمان نفس الشيء، بكون دروب شوي يمكن ما قطعوا بفتره، يمكن ما كانوا كثير انجيجمنت تبعهم. مرات بيكون هيك، بس مرات بيكون انستغرام بشيل الفيك اكونتس والكمبيوتر اكونتس، فهدول كلهم فهول بيساعدوك كرايتيريز، بيساعدوك لحتى تعرف تنقي الشخص المضبوط. طبعا هون بعد ما عملتي زي سكان على كل انفلونسر، انا حابه تختاري مثلا هدول الاثنين انفلونسرز. اوكي بتعملي اد تو كامبين الاثنين، تتواصلي معهم نشوف الافيلابيليتي. انت مثلا ممكن تعرض عليهم ريت، هن مثلا من غير الريت الموجود. طبعا البريف لازم يكون مفصل، بصير مناقشه يعني بين الشركه بالنهايه وبين الانفلونسر. بيوصلنا طبعا احنا البريف within 3 days maximum، بنرجع للشركه بنكون بنقول لهم اذا هذا الانفلونسر افيلبل قبل، وافق على العرض، وهل هو مناسب او مش مناسب. حلو كثير. فراس، شو اكثر التحديات اللي واجهتك خلال تاسيس انفلونسرز لتقيه؟ هو اول طرف للشركات اللي كان انه نعلمهم انه ليش هالسعر انت عم تدفعه. بيقولوا انه بالاخير هو بس بوست عم يحطه، هو ما بتنحسب هيك، وبتنحسب انه هذا الشخص تعب لحتى وصل لهو وعمل كونتنت والناس تابعته بإرادته. هيدي للشركات انه تفرجي السعر، وبنفس الوقت للانفلونسرز انه كمان احيانا كان الاسعار لا تتطابق مع الواقع، بقى صرنا نقدر نقول لهم انه طيب مثلا هلا لانه الانجيجمنت تبعك شوي اوطى، اذا عليته فيك تقدر تطلب اكثر، فيك تعمل هالشيء.
بقى هو بس نعمل بالانس بين الاثنين. هون لقينا تحديات بالبداية. كيف تقدر توصف نجاحك؟ والله مو نجاحي بصراحة، عندي فريق أحسد عليه، لأنه التيم هو اللي ميك يو بريك يو، يا أما بيعملوا الشركة يا أما بيكسروها. بقى كوننا مثل جو عيلة وهيدا اللي قدرنا ننجح فيه. فراس إن شاء الله تضلكم بالطليعة وشكرا لك. شكرا كثير لوقتك. في أحلى من إنه نوظف شهرتنا لخدمة المجتمع ونكون مؤثرين إيجابياً على اللي حوالينا؟ influencers.ae هدفها تكون مرجع للأشخاص المؤثرة أو الإنفلونسرز على شبكات التواصل ليلعبوا دور مهم بنشر أفكار الشركات المهتمة بالتسويق عبر مواقع التواصل الاجتماعي. الأكل اللذيذ هدف بيسعى له كل العالم، ولهيك منشوف إنه برامج إعداد الطعام حضورة مميز بكل محطات التلفزة وهو حديث مشاريعنا على مدى 24 ساعة. وإذا كنا موهوبين بالأكل ما ضروري نكون موهوبين بإعداده. شيف إكستشينج فكرة بتساعدنا على تأمين تحضير الطعام لكل مناسباتنا من خلال أكثر من شيف مختص ممكن يطبخوا لنا ويعلمونا كيف نطبخ. Hi, my name is Carl Naim and I'm the co-founder and CEO at Chef Exchange. Before starting Chef Exchange, I used to have a completely different career. I studied economics at the American University in Beirut, and then I moved to the UK to do my master's in econometrics and finance, and did my dream job at the time, which was working in banking. In a few words, Chef Exchange is your online destination for culinary experiences. Whether you might be looking for a private chef at home, a cooking class, a catering, or even looking to open a restaurant and you're looking for someone to consult for you for that menu. يعني هل فينا نقول انه Chef Exchange كانت نتيجة تجربة شخصية او فكرة انت فكرت فيها؟ Both actually I would say. I've always been passionate about cooking and I've been cooking since I can remember. And when we came up with the idea it was all about solving those pain points I've been encountering when I was hosting people at home. وهل انتم قادرين تأمنوا كل انواع المطابخ العالمية؟ We have over 1,400 chefs on the platform and they cook hundreds of cuisines. The main ones in Dubai are going to be like Italian, we even have Peruvian chefs on the platform, but we can really cater to every type of palate out there. Anyone can apply to become a chef on Chef Exchange. We vet every chef that's on the platform and we have different levels of chefs. We have amateur chefs, it could be a housewife, it could be a grandmother that's an amazing cook. We have apprentices, these are the people who actually are studying now culinary arts or in a cooking school, and we have professional chefs that have years and years of experience. وبشيف إكستشينج فيكم تأمنوا شيفية لجميع المناسبات. So when we first started in 2015, Chef Exchange was only a platform for you to book a private chef for a private dinner. But then with the demand coming on the platform, we realized that people were looking for other type of culinary experiences, cooking classes, catering, corporate events. And this is when we decided in 2017 to become the online destination for all type of culinary experiences. We have a lot of team building happening also for corporates. They like to basically have a cooking class where they get their team involved, work together and try to put a dish together. كارل، وين بتشوف الشركة بالمستقبل؟ خلينا نقول بعد سنة، بعد خمس سنين أو بعد عشر سنين من اليوم. I wish I had an answer to that, but if I see how the company has evolved in the last 2.5 years, I'm hoping that by next year we'll be able to open more locations, especially in the GCC, and 5 years down the road become the reference for anything related to culinary and community around food. وأنا سمعت كمان إنه رح تطلقوا قريباً شيء جديد، يا ريت تخبرنا عنه. Culinary is also about bringing home-cooked food back in people's home. Not many people cook anymore those nice dishes that you might have. I mean, in Lebanon we have those tabkhas that we call mama's tabkha, and we decided to launch this service in Beirut and it's doing extremely well.
لكن كارل إذا بدي أحجز أنا عبر الموقع كيف بيصير الحجز؟ So you go to our website chefexchange.com and then if you scroll just a bit it explains you how it works. So let's say for example you're looking for a private chef and we're based you're based in Dubai and you're hosting your event let's say next week so on Monday the 29th then you click on find your chef. It will give you all the chefs that are available in Dubai for the private chef service and for that date you're okay. looking for. وقلت لي حسب الريفيوز كمان ببين كم ستار يمكن exactly. عند الشيف يمكن ببين اكثر باول البيج قبل exactly. غيره. So depending on how well ranked he is, if he has good reviews, he'll appear at the top of the search. Okay. And okay. then you message the chef. Okay. من بعدها هو برد علي بس معقول يتعوق أم في مدة زمنية بيقدر يرد عليها فيه؟ We usually make sure that the chef responds fairly quickly. They receive the email notification and SMS and then we also contact them. Sometimes they're busy, they're in another event, but they usually respond within the same day. Once you agree on the menu, you'll be able to pay online. والشخص اللي بده يحجز لازم يعمل اكونت على الويب سايت ام فيه دايركت از جيست يحجز they can start as a guest but if they want to proceed with their booking they need to create a small account they can sign in with Facebook it's very quick okay. and then they basically have their account created here okay. كارل انت عندك كان فكره وبلشت بالفكره واندفعت تجاهها شو بتنصح الاشخاص اللي عندهم فكره يمكن كمان بس خايفين يبلشوا بمشروعهم الخاص وبس حابين بنفس الوقت It took us 2 years to actually decide to take the plunge and leave our comfortable jobs to actually become entrepreneurs. So my main advice would be start early as possible and fail as many times as you can because eventually you will learn from those failures and eventually get to the perfect product. Dubai offers a lot of attractive opportunities and also ease of doing business. So setting up a company here was easy. Both my co-founder and I had lived in the UAE for a couple of years. بعد كل اللي قطعت فيه كيف توصف نجاحك؟ One word that I'll repeat 3 times it's perseverance. So we go through ups and downs. Anyone in a startup will tell you that. It's a roller coaster ride. You will never know what happens the next day, but there are all those small victories that keep you on going and you have to persevere even if you hit the brick wall. أكيد قطعتوا بكثير قصص نجاح، بس شو اللي أكثر شيء أثر فيك؟ Many small victories that keep us going. I mean, our first booking on the platform, our first article written about us in the National in 2015, appearing on CNN. Last year, we won Disruptor of the Year given by the F&B sector. So there's a lot of great moments. Getting your first employee on board, it keeps on going. It's very hard to pinpoint each one of them, but I hope we'll continue on having some of these. يعطيك العافية كارل وthank you إلك. Thank you. خلي مزاجنا بالأكل بلا حدود وما نحرم حالنا من أكل نحنا منحبه فقط لأنه ما منعرف نحضره شيف إكسشينج فكرة هدفها تساعد بإعداد كل الأكل على مختلف جنسياته وبتعلم كل حيوة أكل يصير محترف طبخ من أول علامات الاستقلالية هي حصولنا على بيتنا الخاص وأول ما هيدا الشيء بيحصل بيصير كل همنا كيفية تزيين هالبيت بطريقة جميلة مود فيت موقع بيساعدنا على اختيار الأنسب لذوقنا من خلال استشارة مختصين هاي محمد كيفك؟ تفضلي مرسي سو هذا البيت one of our clients كانت نقلة على دبي الجديد وما بتعرف شيء بالسوق فكان البيت فاضي وقررت تشتغل البيت معنا through Mood Fit فعملت ديزاين كله مع واحدة من الديزاينرز
وفرشته كله بلا ما تنزل على السوق بيسكلي. سو كل شيء عم تشوفيه ليفينج روم هون والبدروم فوق كله الديزاين عمل اونلاين والبيرتشيسينج للايتيمز كله كمان صار ثرو مود فيت. انا واحد من المؤسسين ثلاثه تبعوا المود فيت شركه مود فيت وهلا انا مقيم ببيروت وبجي مبدئيا مره بالشهر او مرتين بالشهر على دبي كرمال الشغل. يعني انت قطعت شيء بتجربه هيك عذبتك انت وعم تزبط بيتك انت اول شركة تبعك لخلتكم تفكروا بهالفكره او بس حبيتوا تفتحوا شركه؟ الاثنين بعتقد. يعني at some point كنت عايش بدبي انا قبل من 4-5 سنين واول ما نواصل على البلد ما بعرف بالضبط من وين بدي اشتري المفروشات الغرض الصح الاسعار المضبوطه شو اللي بيزبق مع بعضه. يعني فوق هالشيء بدي اخذ نهار اوف من الشغل لروح ابرم بالسوق لاقدر اتاكد من الغرض. وكفكره بزنس لحنا انا وماي بارتنرز طارق وغسان بلشت الفكره كبروجكت للجامعه للام بي اي بروجرام. يعني تقريبا احنا اخذت معنا سنه وشوي لعرفنا بالضبط شو المشكله عم نحلها. كتير غيرنا بالكونسبت كتير غيرنا بالويب سايت كتير غيرنا بكيف عم نعرف عن مود فيت لحتى وصلنا بالمطرح اللي احنا فيه هلا. محمد خلينا نقول هلا انا حبيت اغير الديكور تبع اوضتي كيف بقدر استعمل الويب سايت؟ لتغير الديكور اول شيء بدك تعمليه بدك تفوتي على الويب سايت moodfit.com وفي بوتن ات ستارت. اوكي اول شيء مطلوب من الزبون هو انه يقول لنا شو التايب اوف رومز اللي بده يعملها ليفينج روم دايننج روم بيدروم. سو خلينا نجرب مثلا اذا عم نقول ليفينج روم. اوكي وبعدين ساعتها الزبون بيقدر يشوف الديزاين كويز يعني بيقول لنا حبيتها مثلا او حبيت هذه الصوره او ما حبيتهم ساعتها بيقدر ينقي يعني بتعطوا ديفرنت ستايلز من الصور لحتى تشوفوا اي اكثر شيء قريب له. مثلا طلع بهالحاله صوري نقيتهم اتس اكلكتيك وعلى اساسها نحن بنقول له للزبون انه في هول ثلاثه ديزاينرز مثلا في عندنا نور مثلا وفيفيان وانطوان الزبون قادر يشوف البروفايل تبع كل ديزاينر وينقي الاكثر شيء بتعجبه او بيعجبه. حلو ساعتها بس بنطلب شويه معلومات عن البروجكت يعني شو الالوان اللي بحبها الزبون شو التايم لاين قديش امتى بده ينقل امتى بده يكون البروجكت ريدي شو اللوكيشن تنقول بدبي والبادجت بين 10,000 و20,000 درهم. نحن هون ساعتها الرينج تبع البادجت فينا ايش ما بده في شيء فرنتشر براندز بده اياها الزبون او ما بده اياها اذا في شيء بده ما يقرب صوبون سبلايرز يعني في زبونات هيك وزبونات هيك اذا في عنده اولاد في عنده كباتس في ديفيكلت اكسس بالبيت كلهم معلومات بيساعدوا الديزاينر يقدر يعطيه للكلاينت بروجكت اضبط او فرنتشر اضبط. اخر ستيب هي بالبروجكت انفورميشن هي بناخذ كم صوره عن السبيس شو الدايمنشنز واذا عنده انسبيريشن بيكتشرز كمان يبعث لنا اياهم. حلو. At this point ساعتها بنطلب من الزبون يدفع لنا الديزاين فيه وبينتقلوا بعدين الكلاينت والزبون على الانتراكشن فيز. In this section ساعتها الديزاينر والكلاينت بصيروا بيتواصلوا مع بعض دايركتلي على الديزاين بورد بنسميه نحن. الديزاينر بيعطيه للكلاينت مثل كولاج او مود بورد بنسميه نحن عليه الايتيمز اللي بيحبون او اللي عم بيقترحهم للزبون. اوكي وكل كلاينت ساعتها بيقدر يكومنت على كل غرض شو حب شو ما حب شو اللون اللي بده اياه شو بفضل يغير وهيدي البروسس بتضل على اسبوعين هاي الانتراكشن بين ديزاينر والكلاينت. اوكي من بعد اخر ستيب الديزاين كيف طلع شكله بنعطيه شوبينج ليست للكلاينت. هو المفروض يروح يجيب الاغراض يعني في عنده حلين يعني في نحن نتوكل بهالخبريه بنسهل له العمليه ونحن بنشتريه وبنوصل له على البيت والديزاينر بيرجع بشيك على البيت من بعدها ام تخلص مهمته على الويب سايت. الديزاينر اللي بتخلص مهمته على الويب سايت بيتاكد انه الاغراض تقترحوا على الزبون ونحن بناخذها من هنيك يعني بنتاكد انه انشروا مزبوط وتركبوا مزبوط. طيب محمد كيف لقيت تجاوب العالم مع هيدا الويب سايت؟ الفيدباك لهلا كان كثير منيح لقينا انه في عن جد حاجه لهيك نوع من السيرفيسز عم ينبسطوا عم بيرتاحوا بالريزلت عم بيحسوا انه الديزاينر عم بيلقط الستايل تبع الزبون تبعهم يعني وعم بيطلع نتيجه منيحه يعني عم بيرتاحوا بالبيت. حلو طيب المبلغ يلي بيدفعه كدراسه اوليه مجبور فيه حتى لو ما كمل معكم؟ الزبون اللي بده يشتغل على مود فيت كرمال يفرش بيته نحن بنشرج على الغرفه 1100 درهم
قبل ما تيجي الافكار. بس نحن هيدا المبلغ بنحتفظ فيه لحديت ما نتاكد انه الزبون از 100% ساتيسفايد بالبروجكت، وبن بعدها ساعتها بندفع للديزاينر. وصار ما صار، اذا صار في اختلاف بين الديزاينر وبين الكلاينت، نحن ساعتها مستعدين انه اذا الديزاين كواليتي ما كانت اب تو ستاندردز او منه ما عجبته 100% للزبون، نحن مستعد نعمل ريفند للكلاينت. وفي شيء حدود بالنسبه للمساحات اللي بتكون ساعدوه فيها، يعني اذا كانت صغيره ام كبيره؟ هلا نحن بناخذ اذا في اوبن سبيس مثلا فيه اوضه قاعده واوضه صفره مثلا، بناخذها كغرفتين، يعني ال 1100 درهم هي بير فانكشناليتي. وهلا كل ما كثر عدد الغرف اللي بده يعملها الزبون ساعتها بيطلع له ديسكاونت صغير انه لنشجع يعمل اكثر من غرفه. هل فاتحين مجال على ويب سايت مود فيت لكل المصممين لحتى يعرضوا افكارهم؟ هلا حالة ديزاينر بيقدر يروح على الويب سايت بيتسجل، بنطلب لحنا السي في والبورتفوليو تبعه ونتاكد من شغله، ومن بعد ما نعمل له ريفيو بصير عنده هيز اون بروفايل على الويب سايت، بيحط اعماله السابقه، بيحب يحط وين دارس، شو الاورز اللي اخذهم، شو الانسبيريشن تبعيته. محمد، هون الديزاينر عم يستفيد والزبون، انتم كيف عم تستفيدوا بهالموضوع؟ نحن بناخذ كوميشن على الديزاين فيز، يعني الزبون بيدفع 1100 درهم، نحن بناخذ حصه صغيره منها لموتفت لانه عم نعمل كونكشن، والباقي بيروح للديزاينر. متعاقدين شيء مع محلات مفروشات معينه؟ في يعني بلبنان وبدبي عم نشتغل مع تقريبا بين 30 وال 35 محل مفروشات. السنه الماضيه خلصنا تقريبا بال 60 بروجكت بين بيروت ودبي، وهلا حنكبر اور بريزنس بالامارات. من هلا لخمس سنين بدنا نصير الريفرنس بالانتيريو ديزاين، يعني كل ما حدا يفكر انه بدي افرش بيتي يصير دغري اوتوماتيكلي يقول انا ما بدي اروح برم بالسوق، بدي اروح على مود فيت عم افرش البيت. وان شاء الله على طول عم تضلكم تبسطوا الناس. ثانك يو ريم. ثانك يو لك. أعطيه خبزك للخباز ولو أكل نصه، وهيك هو فن تزيين البيوت. استشارة المختصين بتعطي نتيجة أجمل. مود فيت هدفه يسهل علينا تصميم وتزيين بيتنا على ذوقنا. هواية القراءة من أكثر الهوايات انتشاراً بالعالم، ومع تطور التكنولوجيا إلا ما تكون هالهواية أيضاً على طريق التطور. بوكلافا تطبيق هدفه يلعب دور القارئ لمختلف الكتب العالمية بتقنية صوتية محترفة. أنا رائد أعمال لبناني كندي، صار بالإمارات 3 سنين. بلشنا بوكلافا من حوالي سنة ونص. نحن فكرة أساسية هي إنه نحن اليوم عايشين بوقت أو بعصر يلي الحياة كتير سريعة وتيرتها، وبنفس الوقت واحد بقى عنده وقت فراغ قد قبل، فكل ما وقتنا الفراغ عم بقل بنفس الوقت كل ما نحن متوقع منا إنه نعرف أكثر وأكثر عن أمور كتير بالحياة اللي خاصة يا أما شغلنا يا أما أشياء ثقافية يا أما أخبار. فالفكرة بلشت بإنه شو هو الطريقة الوحيدة ممكن واحد يضله إذا بدك up to date، يعني يا أما ثقافياً يا أما معلوماتياً يا أما بقصص اللي هو بحبها. الطريقة هي إنه تكون عن طريق الصوت أوديو. يعني قطعت شيء بتجربة شخصية خلتك تفكر بهذا المشروع أم فكرة بزنس كانت؟ لا لا طبعاً هي بلشت تجربة شخصية. أنا كنت أشتغل مع شركة أمريكانية كان ومقرها العالمي كانت بسويسرا، فكنت أسافر على القليل 52 مرة بالسنة، يعني almost يعني كل أسبوع، فما كان يسمح لي اني اقدر اقرا قد ما انا بحب، حتى ما كان فيني احضر القصص اللي بحبها. ومن هنيك في صديق اللي عرفني على كتب الصوتيه باللغه الانجليزيه وعلى البودكاست اللي هي المدونات الصوتيه احنا بنقولها بالعربي. كنت بصعوبه اخلص كتاب بالشهر، فتفاجئ عم خلص اربع خمس كتب بالشهر، وما درست العربي من انا وصغير، فما قدرت اني اتمكن بالعربي مزبوط، وما بحب اقرا عربي عشان هذا الموضوع، بس بحب اسمع عربي. فشفنا هيدي
فكرة أنه ممكن هذه تحل مشكلة الناس اللي ما عندها وقت تقرأ أو الناس اللي ما بدها تقرأ أو حتى الملايين العرب اللي عايشين برا يلي ما صح لهم كمان مثلي أنا يتعلموا اللغة العربية بس ممكن يفهموها إذا سمعوها. فهذا حلو. كمان سوق جديد للمؤلفين والكتاب وللثقافة العربية إنها تنتشر بالعالم. طارق فيك تخبرني بليز كيف يشتغل التطبيق؟ أكيد طبعاً. أول شيء طبعاً اللي تنزل التطبيق من الابليكيشن من الأب ستور. أنا معي آيفون سو من الأبل أب ستور. بعدين تفتح التطبيق وبيصير عندك هيدي المين سكرين هون موجودة. فيك يا اما تتصف نحن عاملين طبعا المين سكرين فيك نعمل مختارات الاسبوع البست سيلرز النيو ريليسز الموجوده هون وعندنا كمان محتوى فري او في يعمل بالبحث عندنا نحن سيرش فانكشن فانكشناليتي كثير كمان في فوت مثلا ينقي اذا بده يسمع شيء بالانجليزي او عربي او اذا بده شعر او اذا في كاتب معين بالضبط او اذا مثلا في حتى كمان ينقي اللينكث أو المدة بركي هو رايح مشوار 10 دقايق بده يسمع شيء بس بعشر دقايق. حلو. أوكي. في كمان واحد يعمل سيرش بالكاتيجوريز مثلاً عندنا نحن البايوغرافيز عن بزنس أو إذا بده واحد شعر أو قصص هيك. بعدين بتكبسي أنت على الـ على الـ على الكتاب فيك تشوفي تفاصيله تشوفي فيك تشوفي المدة شو الريتنج تبعه شو في ريفيوز. بعدين بتشتري الكتاب بصير عندك باللايبرري. حلو. أوكي بتكبسي بلاي. وبتبلشي تسمعي فيك كمان الحلو بالتطبيق انه نحن عاملينها بطريقه كونه معظم العالم بتحب تسمع اشياء اوديو بوكس بالسياره فيك بس هيدي الفانكشن الكار مود وما لازم يطلع على الباتنز هون حتى أوكي. ما تلهي عن السواقه بالضبط فيك بس هيدي الفانكشن بصير بيكبس وين ما كان على الاب بتوقف بتبلش يعمل هيك بنط لقدام مثلا كذا كمان في اذا بده واحد عم يسمع شعر قيمه الشعر بيكون بطيء الصوت في سرعه للشعر في سرع شوي السبيد او يبطئ كمان اذا حاسه انت القارئ كثير سريع فيك تبطئي كمان وفيك كمان اذا حابب توقف تعمل بوز ترجع تعيد عن جديد مره ثانيه طبعا فيك حتى في كذا فيتشر اول وحده هي ان فيك تسمعي كذا كتاب تمام شغله ثانيه كمان فيك تعملي داونلود اذا بدك تعملي داونلود تسمعي مثلا بمحل ما في واي فاي او ما بدك تستعملي الداتا تبعك مثلا انا شخصيا بحب اسمع كثير على الطياره عشان هيك ما حدا بيلهيني في اسمع كلها او اذا في محل ما في مثل ما في ارسال بتسمعي بتعملي داونلود وهيدي بنقول لها نحن الداشبورد البيرسونال داشبورد تاعتك فيك تحطي صورتك هون فيك هون عندك تعدلي بالسيتنجز في عندنا كل السيتنجز يعني نحن حابين نعملها تكون تجربه كثير سلسه وكثير كستمايز للشخص تمام في غير الباتنز كمان اذا هو حابب يسمع كتب بالعربي بس بده الكبسات يكونوا بالانجلش في غير كمان هيدا السيتنج والحلو كمان نحن اهميه المشروع هذا انه نحن اور كولكتنج داتا حيكون عندنا كثير داتا يلي بتساعدنا نشوف شو الناس بتحب قد ايه بتحب تسمع شو القصص اللي بتحبها اي القراء او الروائيين اللي بحبون وبصير واحد في مثلا يشوف شو الليسننج ليفل تاعولك تمام اذا مثلا وهيدي بتصير تعبيها هيك حتى واحد يتحمس اكثر انه هو عم يعني بيسمع اكثر واكثر وحتى هون كمان مثلا عندك داشبورد بتشوفي قد ايه سامع قد ايه صار لك عم تسمعي بيرفكت بس انا سامع هون لهلا 14 ساعة و35 دقيقة فيك تشوفيها شهريا يوميا واليوم مثلا قد ايه سمعت فيري انترستينج اوكي سو مثل ما شايفه طبعا احنا كثير بنينا فيتشرز فيها كرمال الواحد يحس حاله انه فيها تناغم قريب لقلم قريب لقلم وتكون ابلكيشن مثل ما شفتي يعني عملناها نحن انه الواحد يحس حاله مثلا انترناشونال ليفل يعني كثير كثير استثمرنا بهذا التطبيق طارق كيف لقيتوا تجاوب الناس مع هيدا الابلكيشن؟ فاول ما نحن عملنا كامبين صغيره كان بدنا اول شيء مثلا 200 300 شخص صار عندنا بغضون اسبوع اول 3000 يوزر واو وعم يتفاعلوا معه ويبعثوا لنا مثلا شو بدهم يسمعوا واللي ساعدتنا كثير حتى نحن صرنا عم نستعملهم كفيدباك ناخذ كيف بدنا نطور وكيف بدنا نحسن وهيك سو صاروا مثل كانهم هن جزء يعني صار في يوزرز بالنسبه لهم بحسوا حالهم جزء من هذا المشروع يلي يعني كثير شيء حلو يعني من وين طلعت فكره اسم بوكلافا؟ هي اسم كلافا اجت من البقلاوة طبعا الناس تضحك لما نقول الموضوع بس هو عن جد من كلمة البقلاوة ليه عشان البقلاوة دسمة اوكي تعبي مليئة بنفس الوقت ما فيك توقفي ونحن بنعتبر انه الكتاب او اي محتوى لازم يكون هيك يكون شيء بيفيدك بنفس الوقت بدك تضلك يعني ما بدك توقفي اكيد تستقبلوا كمان شيء بالتطبيق قصص خاصة لعرضها واستماع لها؟ اوريدي نحن عندنا تجربة هلا مثلا مسجلين قصص روائيين بعضهم جداد ما كتير معروفين في كمان
ناس هن عاملين كتبهم اوريدي اوديو وبيجوا بدهم يحطوه على المنصه عنا لحتى يكون موجود التاب تبعهم يعني صوت يعني. ميرسي طارق. ثانك يو اليك. المطالعه كنز ما له ثمن، هي بتوسع افاق الثقافه والمعرفه عنا. بوكلافا تطبيق بيساعد على ادخال المطالعه لهويتنا اليوميه لانتاج جيل اكثر ثقافه.